بسم الله الرحمن الرحیم۔ حمد ستونگ ستونگ بیارُوک حمدی اشو لا، رزق ٹرل بو للتوس گال دن فیچو لا۔ دے ستروق رگو مید کھنی یود میول پوخسن چی، کھو لا میگ مید پا عالم چوق للتن چی۔ اشی پی صنعتی ژھر پوینگ نو کھیانگ درولو، ذکر نالہ بین چی بوس لے بلبل۔ مگر دی تم پو نا زیرس لے گی بے باک، چھوسی رگیال فوسی زیرسید ما عرفناک۔ ن٘ا نا کھیانگ لا چی کھیُود یود ستود کھہ کھوے بیا، کھوے ستود کھی خیرمنی تھُوم بُو می ین تھوا۔ دینے رگیال فوے کھو لا کوئی سنا میدن چی، سمیع اللہ حق یود زیرفو کُن چی۔ نہنگ کُن لا مِند کھوانگ درانگ فیروزیو، فیشو لا سا تھوند گوے تھِک نہ خرجو۔ بلانی روزی فی لال توس سے تھِلِنگ نا، رزق فیونگ سے ثمر ستغ جیس کِلِنگ نا۔ ہوائی سنِنگ فتولی کھہ ژھر چُوگید کھوس، اشی پاسِنگ می دف پو بورے ژوس۔ دی نعمت کُن مِنَے ژخمہ خدا سی، شکر مید پا کھورین زو کھیانگ نہ ن٘ا سی۔ ستوغی رگیال فوسی رگوے رگیس ترید فچوسے نا، شالو شاس نونگ لا مِنس لس کھے فگوسے نا۔ رگو لا بیورس نا لکو مِک پو لتو بیاس، اشس نونگ سنگ رعیت سننگ پو چو بیاس۔ وزیر پو بیاس عقل دے چو لڑگیال بے، چی کھش کھش کُن نہ مشکل چِک تو حل بے۔ سُو چِک عقلی وزیری زیرفو بیاس نا، می تھون شیطان لق لا ژام ژبدس نا۔ دی نعمت کُن مِنَے لدن چُوک فی معنیو، خدائی رگیس گو کھوانگ چِک چی لفچول بو۔ دے فچول کھن کُن لہ سا ینگ محکمے بیاس، دنیا دِنگ فروس نہ لا ژھن نہ نِ٘یمے بیاس۔ دے شاہی محکمی افسر پو احمد، ثنا خنم پا دونو لدن فو محمد۔ محمد مید نہ مید پا لدن مہ افلاک، کھوری شاننگ خدا سی کل فو لولاک۔ متھل یار بجی خنمی کھنگ گوا لا عیسیٰ، کھورے یود سُوک کھوکھب چی رگوے کھہ مہ ہلتا۔ ن٘ی رگیال فوے رتبہ لا ہلتوس گون نعلین، اشی پی ڈون لا شخص در قاب قوسین۔ ن٘ی مانو بسنگ نہ لزوق کھن لزوت بیاسے شق، قیامت ن٘یر خدا سی زیرفو برحق۔ کلیم لا طور کھنگ ستغ جنگ نہ کوتم، حبیب لا عرش کھنگ پردنگ نہ کوتم۔ سلیمان لا مہ تھوب سلمانی رتبو، سننگن بین شی کھوری امت بیاسے شو۔ محمد نا خدائی نور لا چھد سید، کھوے برکت لا دی خنم برژھم لا کھڈ سید۔ ن٘یرد احمد احد نا دور لا ہلتانا، ن٘یشو ن٘یس گوید فرق من تخ پُر بیانا۔ خدائی رگو محمد نا علی اِن، نبیونگی گو محمد نا علی اِن۔ شگر گوینگو محمد نا علی اِن، ن٘تی سکلپو محمد نا علی اِن۔ کھون٘ی برکت لقصد زیربو نہ بب گوید، محمد نا علی من تخ پو رب گوید۔ ربی معنی خسو کھن اِن یود ن٘دانگ خسوین، محمد نا علی زہرا و حسنین۔ اتی ملا ن٘دانگ خسوس پو دے غو اِن، حقیقی ہلتس نہ رے چھوس پو دے غو اِن۔ دے غوغو لا مہ تھون نہ چوق لا غوگیک، دنیا نہ آخرتنگ سکوینگ نو گیک۔ دے غو عرشی لا ربیا نہ عرشی کھڑسید، چھڑو ابلیس سننگ دیا جق لا چھدسید۔ ن٘دانگ لا محشرنگ چوق کھن دے غو اِن، کھون٘ی تھد جق لا تھود ن٘وے جق لا ن٘و اِن۔ دے غیمین تخ پو تعویذ بیاس نہ حق اِن، سنِنگی تخ پو لا ربِس دیا غو نہ ستق اِن۔ دے غے ستق پو ربِسے جُوکتو نہ جُوکسونگ۔ دے غے ستق پو ربِسے جُوکتو نہ جُوک گوید، ابوالفضل علی کلبہ نہ ترُوک گوید۔ حسابنگ نو دے غو عباس نہ لوخ سونگ، شرافت معجزنگ نو ژوخ ژا ژوخ سونگ۔ ابوالفضل علی سکے وخ سی سمنگ پو، کوچُک تُوک ن٘ا کھورے دیا غو وخدیانگ پو۔ زیرید شوقپنگ ربِسے راوی دبیری، عقل نہ ڈرب شنگی شہری وزیری۔ زیرید کھو سونگسے جعفر رومی مغسنگ، بہشت نہ سونگ ن٘یمور یثرب نہ تھقرنگ۔ دے جعفر پو رسولی مغ گو اِنپا، امیر المؤمنین کاچو اِنپا۔ چوسی سمق کُن لا مق چق سونگسے شورفو، علم بُودفو نہ رگوے کھنگ فلق پہ زگورفو۔ ستروغی رِن تھوس مُتِک پو تھنگ لا ہلتورفو، بہشتی رول لا تیار سونگسے فُورفو۔ نبی لا ہلتنس خدا سی آئینہ ژوخ، شرعی نہ مسجدی ہندوق نِ٘یمہ ژوخ۔ دے تھونگفی بیاس پیرو حضرت علی لا، حکم بیا نہ خدا رِنگ چن نبی لا۔ کسل پو کوا نہ منگمو ن٘ون چی حیدر، جوفُول بیدپا نبی لا بین چی کرپر۔ ن٘ی کاچو لا خدا بیاس پی دے شزدیو، ریسے یودپا علی سی کھوانگ لا سہ بیو۔ کسل بیونگ مصطفیٰ سی ژھیرمہ ژھیر ینگ، دے شزدیو یود یری اولاد کُننگ سنگ۔ ن٘ا نہ زہرا گیورے لزا ینگ لا بُوی سکیک، جوفُول بیاس حیدری کھوے مِنگ پو سُو بیک۔ یودین دیا سمنگ پو وینگ احمد نہ حیدر، کھورے تھون یار نہ مِنگ جبریل اطہر۔ زیرید جبریل سی لے شبہ وسواس، خدا سی تخس دے بُوی من تخ پو عباس۔ کسل بیونگ عین معنو اِن علمدار، بشارت بیشدنگ بازوی سالار۔ الف آغاز ایمان گوید بیاننگ، ربیسید عباس سین سقا کھوشاننگ۔ دے بانا جبرائیل لوغسے خنمنگ سونگ، رسولی حیدری فیاق لا کسل بیونگ۔ دے بو گیگ حافظ قرآن ناطق، وفا ٹھل غیرتنگ نو لیگ صادق۔ دے بو ینگ لا سکیسے ینگ کھوانگ نہ تُوگنا، سلام زیرنگی کھو لا تمژیری جُوگنا۔ دُوگید ن٘ا جنتنگ نو کھوے غمی کھہ، زیارت لا اونگید زیر علقمی کھہ۔ دے بانا لوخسے حیدر ننگ نو شخسے، بُوگخ نہ تھد کھمل چِک سنِنگ لا ربخسے۔ خپیرا بیاس فاطمہ لا مرتضیٰ سی، کسل بیونگسید یری رِنگ چن ببا سی۔ یری جُوگُو لا ن٘ا لا بُوی شزدے بیک لو، حسین لا دے نونو بوس منگ مورگیک لو۔ دے تم پو کوا نہ زیرس زہرا علی دیو، اون٘ا بیوس یا نِ٘یسی بخستون پو شوخمو۔ ن٘ا خرجی بخستونی جِد تھیاقسے کھیونگنُوک، ن٘تی رِنگ چن ننو بے غدونگ پو تھونگنُوک۔ ن٘ری ستروق پو پدے رگیالمو لہ رگیک ن٘ا، فدک پو سہ کھوری ہِبِنگ نُو ربیک ن٘ا۔ دے تم پو گوید نرے حیدری رگو در، کسل بیونگ فاطمہ لہ بین چی کرپر۔ یری کھہ کھیونگمو ژھخ سرل دو می ین مے، خدا نہ کھوے پیمبر لہ می رن مے۔ دے وخ لہ فاطمہ سی ن٘وے بیاسے ستب، کسل بیونگ شوخ زیرے کھیونگسے نہ زینب۔ ن٘ی عباس لہ ینگ ن٘ی مل بیاسے ہلتوس، زیزی منت کھورُوک بخستون چی سہ بیوس۔ جوفُول بیاس زینبی ن٘وین چی زیزی لہ، ن٘ا حاضر یود ن٘ی مِنگ مو رگوسپی چُو لہ۔ بلا فون ژوخ دے عود پوئی کھہ کھوروک ن٘ا، کھوے من دوغی کھسہ لقپہ سکوروک ن٘ا۔ دے وخ لہ مرتضیٰ سی سنِنگ ژھرین چی، فیاغی سمغ را چی ما ستونگ ستونگ غزرین چی۔ کسل بیونگ لے ببی ٹھیل اِن می زینب، یری مِنگ مو چوغی غبل اِن می زینب۔ ملین لق ژھیو ینگ عباس علینگ نا، مگر خولی یری لق پونگ مچِنگ نا۔ یری جُوک پو خسمین ن٘ا بیک ہے فریاد، فروپا گِک ینگ نہ شام تھون تھون پو سجاد۔ رگی سو۔